قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا وقتی کہ وتی آمدنیاں چی باز زیادہ وتی خرچہ بگندیت اور مخلوق بچاریت کہ منا ہچ نہیں اور منی خرچ ہمینچکیں کہ منی بالکل سمجھا چی ڈن انت۔ روچ پہ روچ مہنگائی، روچ پہ روچ ہر نیمگا تکلیفیانی انبار اور آمدنی نہ ہونے کے برابر۔ صاف ظاہریں ہر انسان حکومتی کہ داری پمی واسطہ کہ حکومت منی واسطہ آسانی پیداک بکنت، اگر نہ گڑا بغیر حکومتی زندگی ہم گوازینگ بیت۔ جس کی لاٹھی اس کی بھینس۔ لیکن حکومت ہمیں واسطہ دارگ بیت تاکہ حکومت غریبانا چست بکن برزا، حکومت غریبانا آسانی فراہم بکنت۔ وقتی کہ آسانی فراہم نبی، گڑا پدا مشکلات مردم دچار بنت۔ چیزی مردم و ہما کمزور دل وتارا خودکشی کناں، وتی چکاں بھی کشاں، باز انچو کتا۔ چکانا وتی کشتا، پدا وتارا کشتا۔ لیکن چیزی مردم مقابلہ کنت۔ لیکن بہرحال حکومت ذمہ داری انت کہ آ وتی عوام آرا، وتی مخلوق آرا، آہانی پریشانی حل بکنت۔ مارا شمارا معلوم ہے کہ انو گوادر توکا گزشتہ تقریباً 25 روچ یا کہ ماہ اندازہ یا 25، 26 روچ انت کہ یکوئی یک دھرنائی چلگا انت۔ اے سردیا درو مخلوقات مطلب اشیں کہ پریشان انت۔ آخر اشانی مطالبات چی انت؟ ناجائزیں مطالبات و یکی بھی نہیں۔ اشانی مطالبات اگر بچارے و درو حکومت بغیر چر اشانی مطالبہ بعد اشانی مطالبہ پورا بکنت، اشانی مسئلہ حل بکنت۔ تو گوشگ ءِ مقصد ہمیش انت کہ حکومت وقتے کہ عوام تئی دیما اپیل کنگا انت، عوام تئی دیما شور مچائنگا انت کہ آؤٹ انت، عوام تئی دیما انچو وقت سردی سرا کپتا ترا گوشگا انت کہ آؤٹ بدے، آؤٹ انت۔ انگت تی گوشا موری نوا، کان میں جوں تک نہیں رینگتی، گڑا اے چون عجیبیں یعنی ترتیب۔ آو نہ گوشگائیں کہ ما بلوچستان آزاد کریں۔ آو نہ گوشگائیں کہ مطلب اشیں کہ تو درا حکومتی ما کنا۔ آ وتی جائزیں مطالبات کنگائیں جو حق ہر انسان آرا ای حق حاصل انت۔ ہر مردمارا وتی جائزیں حق مطالبہ حق حاصل انت۔ انو پت وفات کن، چکانا میراث رسی، بلے اگر یک چکے کمزور یا مسترے برات میراث نہ دیاں، اے چکارا حق انت کہ بروتے وتی میراث مطالبہ بکن۔ اگر گوہارانا میراث نہ رسیت کہ شما جنک کہ شما گوہار ما شمارا میراث نہ دیاں، تو آنا حق حاصل انت کہ برونت عدالت تا وتی میراث مطالبہ بکننت کہ اللہ قرآن مارا میراث داتا۔ اللہ قرآن میں حق گشینتا، یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ اللہ کہ میں حق داتا، ای مستری برات پرچہ میں حقا نہ دینت۔ یا چک برواں، میں پتا وفات کتا، میں ناکوا میراث آرا وتی پشتا کشتا اور مارا چکانا نہ دنت۔ تو قرآن عدالت یعنی کہ اے معاملہ حل کنت۔ وقتی کہ مخلوق پریشانیاں وتی حلا پیش کنگائیں کہ میں اے پریشانیاں اور واقعی جائز پریشانی انت، برحق پریشانی انت، اے آنی گوما روزمرہ تکلیفی توکا دچار انت، تو آئی جائز مطالبہ کہ پورا نہ کنے، گڑا ایشی مطلب چی انت کو، یعنی کہ تو لوٹے چی؟ تو بہرحال اے وڑ قطعاً شر نہ انت۔ بالکل مردم جائز حق، جو جائز آئی حقوقاں دیگ بہ بنت۔ اگر چو نبی گڑا برزا اللہ یا صاف ظاہر انت، اللہ لٹ ملگت، انسان کدی بھی عبرت حاصل نہ کنت۔ مخلوق بایدیں عبرت حاصل بکنت۔ لہذا مسلماناں قرآن چہ نصیحت حاصل بکنت۔ ورنہ باندروچ خدا ترا کہ گی، گڑا پدا ترا ہچ راہ نہ ملی۔ لا یستأخرون ساعة ولا یستقدمون۔ گڑا پدا آ روچا تو گشے، ہائے کاش کہ ما قرآن سرا عمل کتی۔ ہائے کاش۔ تو قرآن باز وضاحت گوما اے واقعہ بیان کنت۔ مختلفیں سورتانی توکا، مختلفیں آیتانی توکا۔ ہنچو کہ موسیٰ علیہ السلام و فرعون واقعہ بیان بوتا، قرآن توکا ہچ واقعہ انچو بیان نہ بوتا۔ چیئے واسطہ؟ آخر وجہ ہی است کہ یک گپی بار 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 جنگ بی۔ آخر اشی توکا یک حکمتی است۔ آخر اشی توکا یک عقل مندی و عبرتی است کہ بار بار یک گپی جنگ بیت۔ تو اگر کسی عبرت نہ گیت تو صاف ظاہری تو وتارا نقص داں، آرگان جائے بسنگا چہ وتا کم کنے۔ تو بہرحال وقتی کہ گندے مخلوق سمجھت اور مخلوق آگاہ بوت، وابیں مردم گندے آگاہ بوت، پدا آئی حقا بدے کہ نا گڑا سک پدا یعنی معاملات پدا وت مہ وت بھی وش نہ بس۔ صاف ظاہر مخلوق پریشان، حکومت ہم پریشان بھی گوں، یہ نہیں کہ صرف مخلوق پریشان ہو۔ تو حکومت آئی ذمہ داری ہے کہ آ مردمانی سنجیدگی گوما مسئلہ حل بکن، بھئی شمے چی چی مسئلہ ہے، من اشی حل کنگا تیار ہوں۔ یہ بس اوشن ٹرالر ختم کنگ ببا۔ یک روچ یک ٹرالر والے چہ بلے میں دپانے ٹرالر والے یا واحسی کتا ما چون نیاں کہ ما زر دیگا، مارا ہر جاگہ 8 8 10 10 لکھ مارا گرگ بو، یہ بھی ایک بلائیں گپی۔ صاف ظاہری آ گوشا ما زر دیگا یا۔ سمجھتے نا؟ تو باید زر مگر اشر بگو بھائی برو مخلوق وش نہیں۔ تو ای و عجیبیں گپی، دزار بگو دزی کن، لوگ واجر بگو لوگا سنبھال۔ ای وڑ گڑا معاملات مطلب اشیں کہ خراب من تو مخلوق پدا جنگ و جدل سر بیت۔ تو بایدیں حکومت سنجیدہ بہ بیت اور بالکل بچاری کہ جائزیں مطالبات آنی چیا، منی خیال یک مطالبے ناجائز نے حل بکنت تاکہ مخلوقات آنی دھرنا ختم بہ بیت، تاکہ مخلوقات سکون بہ بنت۔ اور یہ حکومت فرض بھی، حکومت ہمیں واسطہ بنیت کہ عوام مشکلات حل بکنت۔ حکومت بنگ وجہ ہمشی۔ انو پیری افغانستان توکا یک مرد یا غریب یا سے چک یا پاری پیدا کتا، سے چک۔ سیدھا شتا حکومت کرا، کندھار حکومت کرا، من غریبی منی سے چک۔ حکومت پوری زندگی چکانی کفالت ذمہ زرتا۔ یعنی ای وڑ نہ تو وقتی کہ عوام ارس یک بزگیں غریبی کہ سے چک کاری، حکومت ذمہ داری کہ ای چکانی پر تعاون بکن۔ ای نہ کہ تو اگر 10 چک آورتا ما چون بکناں، ترا کیف تر 10 چک بیارتا، من گوشتا 10 ببا۔ نو کہ 10 چک کہ اللہ کتگا، نو تو حکومت ہے، تو باید سنبھالیش۔ نو منی چک کہ ماشاءاللہ 10 12 منا کہ نی، انگا تو منی سرا یک بجلی بلی را دیے، ما اسکول فیس بدئی، چی بکی، منا کار دندا روزگار تو نہ داتا، من رئی کارا دندا، تو گوشے کرونا بازار بندا، نو ما بکن چی؟ وہ آخر من بکن چی یا گپی؟ تو بایدیں اگر بازار بند کرے، یک روچی نا سالا بند کن، بلے درسیں مخلوقانا تنخواہ بدے، بے روزگارانا زر بدے، آنا راشن بدے، آنا ورگ بدے، سالا بندی کن، بلے مردم کمو ریسٹ کن۔ کسی ارا چک نی، بلے بزگر چکی بھی ہمیں بہانا۔ صاف ظاہری نا؟ نو وقتی کہ تو گوشے نا منا گوں تو کار نی، مرے درے، باقی کرونا بازار بند۔ گڑ ادا پہ زور یک مردی گوشی کلام ربانی شمارا بجنا، گڑا گوشی بزگ نہ گوشی چونکا۔ اندے اللہ گوں تو گون بو۔ یاد بدار، اللہ اعلان انت، کم من فئة قلیلة غلبت فئة کثیرة باذن اللہ۔ کم و مردم شما ببے، بلے شما اگر حق سرا، شما اگر انصاف سرا، وتی حقوقانی خاطرا بوشتے، شما بلائیں بلائیں گروہانی سرا، بلائیں بلائیں یعنی کہ لشکرانی سرا بھی اللہ پاک فرمانی من ترا فتح دے۔ لہذا یعنی کہ بلوچ قوم جو انو پر امن یک محنتیاں ہیں، پر امن کوششیاں ہیں۔ مولانا ہدایت الرحمان صاحب میتا تو یقین بکا آ تنہا نہیں۔ گوادری جنین آدم، جنین آدم تک آئی ہمراہ گونا۔ جنین آدم گندے یکی ہمراہ بی بی اور جنین آدم گندے دعا و آئی گندے کہ ہمراہ داری گو مردین آدمیا شامل بی بی تو یقین بکا گڑا آ ضرور وتی حقوق حاصل کاں۔ اور جنین آدمانی دعا خیر، کماشانی دعا و خیر، گونڈوانی دعا و خیر، تقریباً ہر کسی دست چست ات۔ دعا خیر کنگے توکا انت۔ تو بہرحال ما، میں ہم دعا انت۔ گزشتہ جمعہ یا کہ چل ساری جمعہ ما ہم گشتگ ات کہ دعا بکنے تر وقتا کہ اللہ پاک بلوچارا امن نصیب بکن اور اللہ پاک آئی حق حقوقاں را عطا بکن، ورنہ ای پیم کہ دنیا چلگاں، ای وڑا قطعاً دنیا چلت نہ کنت۔ اے وڑا ہچ بوت نہ کن۔ تو انو اے بلائیں مسجدی مردمان جست کن، بوش چرچ بچی چو مردم گورنمنٹ ملازم بچار آرتے تو کہ واد نہ بنت۔ باقی درو ہرکا وتی وڑا چی بکن، وتی وڑا محنت بکن۔ دومی نیمگا قرآن و حدیث گوشی حرام مور۔ یک نیمگا قرآن و حدیث گوشی حرام مور۔ دومی نیمگا تی خرچہ ہمینچو بازیں، آمدنی نہ ہونے کے برابریں۔ یقین بکن گڑا ادا گورنمنٹ ذمہ داری ہے کہ مردمانا چہ حرام چہ بہ بچاری نانا جائزیں روزگار بدنت۔ ورنہ صاف ظاہر انت، یک مردمی کہ منی مقصد گوشگے اے نہیں کہ مخلوق حرام خوری بکننت، بلے مقصد ہمیشی وقتی کہ تی چک بیماری، لوگا نان نی، اور بازارا روے کار نی، لوگا کائے دار نی، آخر تو نو چون کنے، تو پریشان بے چی کنے؟ تو اے حکومت ءِ اولین ذمہ داری انت کہ آ عوام آرا، عوام ءِ بارے بل ءِ را دیگہ تو مردمان پجا کارے بارے۔ چوشیں مردم نہیں کہ آرا پجا نیاری آئی لوگا بل نے۔ اے عوام ءِ مطلب اش کہ انو موبائل ءِ توکا مطلب بیلنس کٹاں تو آ کسر پجا کارے، my dear, my customer dear تی بیلنس کٹتگا، ادا تو پجا کارے۔ نو کہ بے روزگار تو آرا پجا نیارے، چون تو پجا نیارے؟ تو نہ لوٹے کہ تو پجا بیارے۔ عوام آرا سہولت دیگ بہ بی، بارڈر پچ کنگ بہ با، اے ٹرالر چیولائی ختم کنگ بہ بیت، اور اے مطالبات یعنی کہ اشانی منگ بہ بنت تو انشاءاللہ اے وتی دھرنا بھی ختم کنن اور مخلوق ہم چین سکون بنت۔